جیندیں کوئی نی قدر کریندا، اتھاں مر پووں لاش تے آ کھڑدن۔ ہائے ہائے۔ چا کفن منہ کوں رڄ ݙیندن، پچھے رو رو حال ونڄا کھڑدن۔ ݙے مونڈھا لاش کوں چا ویندن، ہاں۔ پچھے لاش کوں خود دفنا کھڑدن۔ ہائے ہائے۔ تھی دفن ویندے منہ مٹی وچ، پچھے قبر تے پٹکا لا کھڑدن۔ اور وݙے لوک سیاݨے سچ آہدن۔ ہائے۔ وݙے لوک سیاݨے سچ آہدن۔ سچ آہدن، جتھ ٻلدی اے بھا ہوں جا توں پچھ۔ ہاں۔ جیندا نکھڑیے لال جوانی وچ، ونڄ فاقر اوندا پیو ماء توں پچھ۔ کہ اساں وسدے نئیں وسواسے کوں، کوئی شخص وسا نئیں سڳدا۔ ہاں۔ ودا وار کریندے لک لک کے، ساݙے سامݨے آ نئیں سڳدا۔ اور او دشمنی توڑ نبھیسی کیا، جیڑھا پیار نبھا نئیں سڳدا۔ ساݙے راہ دا عاقب چھرکا اے، ساݙے پیر پسا نئیں سڳدا۔ تے تیݙے تڑکے خطبے وانگ سݨین، ساݙے پیار دیاں ڳالھیں ٹوکیاں ڳن۔ غم چمبڑیے کھلدے چہرے کوں، منہ خوشیاں پھیر کلوکیاں ڳن۔ اور تیݙے رخ تے نفرت نظری اے، میݙی روح دیاں رمزاں ہوکیاں ڳئن۔ ہݨ جانی جھݨک کے نہ ٻولیں، بیمار کوں جھݨکاں روکیاں ڳئن۔ کہ پیا پاڳل تھی کے دھاں ݙینداں، تیکوں آوے ترس امید تاں نئیں۔ ہک وار پکوں ول وسرے نہ، تیݙا قرب قرآن مجید تاں نئیں۔ اور تیݙے ہتھ پئے کمبدن ہتھ ݙیندے، ول گندری گفت شنید تاں نئیں۔ بے وزنی بھیڑ بازار اچ، غم خوار سبھئیں کوئی عید تاں نئیں۔